يوم جميل مع أكاديمية ماكدونالدز، سوينا بعض التحديات مع لاعبين الأكاديمية وأيضا مع المدربين. طبعا برنامج ماكدونالدز العمر المحدد له من 12 إلى 15، والجائزة الكبرى يا شباب هي 200 ألف ريال، والتفاصيل أكثر ورابط التسجيل تشوفونها بال description. المدربين تحدوني تحدي واحد، ال challenge اللي هو تحدي البلنتي. لهم 5 شوتات، اصد ثنتين انا وعصاتي، كل المدربين يسوون push up. انت بتتحدى مين؟ دعوات مدربين. مدربين ورجلك كذا. اي ها، قدعه يا الغالي على هانك من يغليك بصانك دمعك يا شباب، مودي يتحدانا يا شباب، يفوز ولا نفوز؟ نفوز! ما اقدر! ما اقدر! ما أقدر! يا شباب، نبي صوت يفجر الارض، ما يفوزون. okay، ايوه، يلا. طبعا باقي لي كورة، أو سبحان الله اول كورة رديتها، الحين باقي كورة اصدها وكل المدربين push up. يلا يا رب. للأسف مودي رد واحدة، باقي 4 محاولات، لازم ما يرد ولا محاولة، إذا رد محاولة كل المدربين يسوون push up. الحين باقي لهم 3 ولازم اصد واحدة. رد واحدة جبنا واحدة، باقي 3، موضوع منتهي. الحين فزت على المدربين، رديت كورتين من 5 كور، كل المدربين push up الحين. يلا خلوكم قد ال challenge يا افضل مدربين، push up انتم، يلا الله يسعدكم. يلا. للأسف انهزمنا بس بنفوز المرة الجاية. We're gonna do push up. 15. okay. انبسطنا كثير مع مودي، انبسطنا مع كل الحضور. هذا الموسم الثاني من مواهب ماكدونالدز اللي نلعب فيه مرحلة التجارب والدوري والنهائي والأكاديمية. الأكاديمية 3 شهور نحاول أن نخرج نجوم فيها قادرين أنهم يلعبون بالمنتخبات والأندية. لا تنسوا أن الجائزة الأولى بالدوري 200 ألف ريال، 200 ألف ريال. اللي يبغى يسجل معنا الرابط موجود بال description وننتظركم. We'll be right back. هاكري هاكري ها، هاكري هاكري ها، ماكدونالدز. لا. هاكري هاكري ها، اقوى. هاكري هاكري ها، ماكدونالدز. يا. يا.